عاشق بھائی السلام علیکم. وعلیکم السلام. انت علی خیریت ٹھیک ٹھاک؟ الحمدللہ من کرم اللہ. شکر بھائی ماشاء اللہ انو بسوٹ نا کھیرے دا سے پنجرہ جوڑانوس قدرتی ماحول چکاتے نا تسونس بالکل بے شک. مختلف قسم نا چکو جی جی تو خنارتا انتہائی کنے دوست بسو جی جی تو ای پاو مچے نظارستا مرے اونم تو چونکو ایدو گپس مرے ماشاء اللہ. تو دا خاخو رو خننگیرا دا خاخو تیرا کیسونس. دافتی پیش نہ خوای فٹ. اچھا پیشنا خواہ فینوسا جی ہو. اٹ جوڑا سے دا. جی جی جوڑا سے. اچھا دا چوری موری بیدا میں دیتے رہتے فسا. دا اس کنتے تنو لیکن یہ دافتا کی مشین اس خوای فینٹ. جی ہو. اگر دا بیدا تسر تو بیدا تی مشین تی خود. جی ہو. ہاں بالکل دافتا. مطلب سوچ انداز خر کون اس کی بیدا تسو والا انشاءاللہ. اوفتے ہیچرس خواہ فینگ نا ارادہ ری. اچھا دا کیرے سیسوس خننگی سیسوسی دا غالباً. دا ککا سے پدانا تسیسو سے. اچھا دا ککا سی دا ننا علاقہ نا ککا خننگ پک دا آرا جاگنا سی. دا انگا خوای فینٹ کلاتا دا. غلط سیڈ نا سی. جی ہو. صحیح صحیح. یہ مونیا ایسے سوسے سے سونا جوڑا. اچھا مونیا دا سیسو سیسو الان کے
لاو مفک داڑے سنوستا داڑے قدرتی ماحول تے سنوستا قدرتی ماحول تے سو ٹھنڈا ہو جاتا چکک داڑے بہت زیادہ خوش والا ہاو اچھا دا خوش دا سیسوک بیدا میں تیرے تے فسا چوری داسا هو تس سنو داسا دفتا بیدا نسیزنی داسا دا بیدا چور ہاو اور یہ ارادہ اللہ کے نت کے دا بیدا تسر گوڑا دفتا ہلوڑ دستن کے اچھا دفتا ہیچرا سمالے سے کتا انشاءاللہ چلے سکنا کنا ٹھیک ہے یعنی دفتا بریڈنگ خواہشہ چاک چوری موری کتا ودی رہو بالکل بالکل اچھا پین داڑے مختلف قسم نہ داڑے چکری دا سا باتیں دا چکو دا ہنجم خرنگیر داڑے دا خنسا ہنجرے ہنجا پد انتو کپنجر رہی تو کا وہ بھی بھاڑو رہی تو کنا اور انتو ککوی رہی تو کنا مختلف قسم نا اچھا چک ڈنگ میں چبرزا رہتے دا ٹھیک ہے سمجھا اچھا عاشق بھیا دان تو فنچو دا فنچو اچھا دف تیرا کال کس دافتی دا مختلف داڑی دا چکک مفسد دا کلی تقریباً پیش نہیں اچھا دا کہہ رہے یعنی فارن کنٹریز نام تو جی چکو جی دا پیش نہیں تو دافت بالکل نہیں ہے نیچر انوائرمنٹ کی سنس بالکل ہاور داڑی انتہائی خوش خننگیرا بے شک داڑی خوش و ہندا ہو جاتا دا سروائیو کرنے لگے اچھا دافت کہہ رہے ہم بریڈنگ منی گٹی دا فنچاتا جی جی دا سا کچھ کم نہیں کس کو منی دا گٹی سا دا بریڈنگ نا تا سیزن ہی دا سا آستے سے دا کل چکا تا ہندا دا سیزن دا دا تنگی اچھا اچھا دا کہہ رہے دا مٹھو سے نانا علاقہ ہی اے نانا علاقے مٹھو سے بالکل تو وانو پا بننگی کی دافت قیمت ہم بازی بھاز زیادہ ہے سیدہ پتین مٹھو ارے اس دا مٹھو ارے خل سر اتوار خلنگا جیو دا دے توق بھی افر سادہ مٹھو سے لیکن 7,000 کمی کم مانے اچھا دا ہی تم کی کپک جی کیرے کاکا مٹھو پارا وقت دا پین اندنو نکلس کی مٹھو اند کیرے پارا بالکل ٹھیک ہے اچھا دا ہنجو ہاں جی دا انجا تیرا کیسوس دا ہنجاتے بھی سندہ دافتے سندہ خواہ فری اچھا دا سندہ خواہی جی اچھا دافتی تو دیر نہ تو دیر تی سنو ارے ارے اوڑی جوڑان کی پدا نمنے کے دیتا طلاق ٹھیک ہے ٹھیک ہے تو دے سرخی و دیرا اور انت مرے اچھا گوگو ہماری دام نہ ملکی گوگو ارے ملکی ارے پیشنہ گوگو ارے تو کنا اچھا دام سو ٹھیک جی جی اچھا عاشق بھیا دا سرخاب سم خنیبا جی جی دا سرخاب نہ مادے دا دیرا کال کس دادی کراچی کو دیکھنا دا دے کراچی دا بای دے تسونی تے تنی دا تے کے بیدا دا بای دے تے کا ہاں تے منٹ تو پورک تا بای دا غاتی ای مطلب دا پور رہتا لیکن دافتے دی چکا تے اس چھنکو انت سرے دا چکا کسٹیرو نہ انت بیدے کو نہیں دا ٹھیک ہے ای ہندا وجہ دافتا بیدا تے ہلنگا ٹوٹ سیدا کنا اچھا دا کہہ تو دا گوگو ارے دا مختلف گروپ پٹی رہیں گے ٹیو ہاں ہو داڑے مختلف چکا تو اسٹل تو جنگ کپ پسدا نہ جنگ کب پسا ہاں اسٹیلو نہ بیدے کو نہیں رہا لیکن جنگ کب پسا اچھا وہ کھن سے دا پیشن نہ گوگو سے دا چھنکا ہے خلطہ کوئی وائٹ کلر تھی ارادی ہمیں مونا ہمیں انتا تو لوکے دان دا سیدا ہندا دیندا دا بھی اس قسم نہ گوگو سے اچھا دا گوگو سے جی اور دا پیشن نہ گوگو سے ٹھیک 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 دا چونکو سی نا مچی جی اچھا داڑے کے رینتن چوکو دافت کنی پات دافتی تھی دا وقتا ایک خنستا مونیا سے ویاں سری تھی تا ہاو اور کبریا ری تھی تا آسٹریلیا مٹھو ری تھی تا ویا انگریزی پر روزی سٹارلنگ اچھا روز دا مائگریٹری برڈو دا تقریبا مارچ اپریل دن علاقہ مائگریٹ کے رکھا رہا سائبیریا کا اچھا اچھا دام داڑی تو رہے ہاں دا ہم داڑی تو رہے ہیں دا کنی بہت مشکلات مل رہا اور دانا تقریباً کر 15-20 سال سے ٹھیک ہے دا خوش داڑی ہاں خوش ہو اچھا دافتی کولنگ نار سامان ملنے ہم غلطی سے دافتے دافتی باجری تے و مکس دانا تے و تا صحیح صوفہ تے و کاٹ کے وی کی تا ٹھیک اندہ تے بلبلا تے کے انگن خلی و ہلار خلی و تے و تا صحیح کل گڑا داڑی دافتا خص کی مرک دافتی کل گڑا تے اچھا اچھا پین دا سا اچھا مختلف اند کہنے ٹھیک تا کمرہ جوڑا نہیں اچھا دا کمرہ کو تا ہاں دا کمرہ کو تا یا خادی دی اندر کارے دارو کمرہ کو تا جی جی دا کمرہ کو تا داڑے مطلب یخمس دا ڈک رہتے ہیں جی جی دان تو دا مختلف شکو دافتے ٹی بھاز گڑا کہ جیسا بیاں رے دافتے ٹی مٹھو رے دافتے ٹی فنچر رے دافتے ٹی گوگو رے دافتے ٹی مختلف ان کنم داڑے پارے ارے ریٹی تا ٹھیک ہے اچھا دا ویا بیدا میں تیر تھی فسا بیاں تی دا سا روزی سٹارلنگ دا اس کان ای دافتا بیدا تے حل تنوٹ لیکن ہیس نوٹ تا ارا تو میں سنوس دافتے دافتے تقریباً کوئی تو سے رہتا برے ٹھیک ہے دا انوائرمنٹ ٹی ایڈجسٹ کرنا ہوتے ہیں ماحول بالکل بالکل خوش ہو اور ٹھیک ٹھاک انوائرمنٹ اٹینڈ کرے ٹھیک ہے دان تسی دا سرخاب نہ رہے نرنگ آئی تھا دا خوبصورت خننگی مادا غان زیادہ دانا لٹکس باز بلو مرک دا واللہ سیزن اٹھ تینا لٹکی تینٹ بٹک ٹھیک تینٹ بٹک تا دونکہ مور خنس لٹک تا بزیبا مرک ملاند کے دا باید تنینگ ایٹی وانا جی جی دا ستن لٹکی اچھا اٹ باید ایتر دا دا تقریبا دا تیر درزن استیر تقریبا والا انون انت ٹی ایچر ٹی دافتے بریڈ علی سے دافتے بالکل ایچا رہا ٹھیک ہے خواہ خودہ بری نا جی جی خواہ برک دا دے انگریزی پر کرین دا مائگریٹری برڈ اسی بالکل
مارچ چی تقریبا سائبریا کا کارا بالکل اردو ٹھیک ہے نقل پہ تھا کونچ پارا تھا براویٹ نہ خاخور پانا تھا خاخور پانا تھا دا جوڑی سی نا جی ہوتا جوڑی سے دافتا بیدا میدان حالا والی تک دا اسکان دا بید تھا نا امید ہے دا سن بیدنا سیزن اور بعض امیدواروں کی دا دیر کنے بید اچھا آواز خلی رہا ہاو خلیرا اور بعض تیز آواز اس خلی دا مادہ غانتی نا سرخا بھی مادہ سرخا بھی جی ٹھیک ہے مونیکا نا جی خاصے زیادہ سا اے مٹھو تے کی جگہ چھوڑانے مٹھو تے ارا دی جی دے زیادہ کو اچھا دا اچھا دا اچھا پیپس ہاں جی پائپ ٹائپون سے مٹھو ہمیشہ انو جگ سے انتے کنی خم پتہ گڑا ہو گئے تھے نا ٹھیک ٹھیک ہے یعنی خاموشی پسند کی خاموشی پسند کی اچھا دا مختلف رکھتا تھی بھی چپ کا کیونکہ چھنکو کو تو جوڑانا انت کرینو تینر جوڑانو جی تینر جوڑانا اور ہم دفتے تھی انت کی بیدو تھی اور سرخا دا کمرہ تھی اچھا دا کمرہ سرخا باتا ہوتا مطلب مختلف ہو یا خاطر دا انت کی رہتے ہیں اچھا دا اصل جگہ تے قبضہ کپس ہے نہ کپس انت زیادہ جگہ جوڑانا ٹھیک تھا تو چپکاتی تھی من سافر اور بالکل پرندہ کاتی تھی بعد نے نشان تھی من مرے بے شک اچھا اچھا ٹھیک ہے عاشق صاحب دا کے زبردست انوائرمنٹ جوڑانو نیچرلو اچھا دافتا آواز دوست بریک نہیں باز دا بہت زیادہ اصل سوبی کا بشر افتدان توار خلیرہ ہوار خلیرہ انتہائی زیادہ دوست اچھا صحبتونی اگر بش مرے سر جی تو دافتا آواز ابن سن فیلم محسوس کی سر بہت زیادہ خوشی مرے کنی سکون اس ملے کا اچھا سکون اس ملے اور بہت زیادہ ریلیکس مرے سر گوڈ بھائی گوڈ انتہائی خوشی مس اور ننے موٹیویٹ کرے اس کے ننے مندنو ماحولس تورین دا چک تورین تاکہ نن ماحول خنین خوش مرین اس خوش مرے بالکل تو بلائی دا دیکھ انسان خوشی چار دینا زندگی سے اور دافت قدرتی ماحولم تے سنوس خیالی تام کیسا تو دا آسانو کارے مسا و مشکلو کارے مسے برن لا ہمت سلامی اور اورو کا خننگٹیو کہ اگر وہ دونوں طریقے سے اختیار کرے تو کرننگ کی رہا اور نین کرن اس نے فالو کرننگ کی رہا نہیں تو ملاقات مس انتہائی آشی جان خوشی مس محنت وار باز باز شکریہ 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 اچھا دا دانا کو تا جی جی دا غلم اللہ پریش پین بالکل ہم مکس دانا بریک دافتے ٹی پریش بریک دافتے ٹی اچھا دافتار اختا بیمار مرے دا کلی تے ویکسین کرفیو باقاعدہ اچھا بیمار مرے ویکسین کرفی سدا بالکل ویکسین کرفیو تو اور دافتے کی گولی وغیرہ بھی آتے ہیں تو بیماری نہ تو یعنی علاج وقت تو اور ہیل کرے نو اول کنی سمجھت یہ بتا وقت کنی اب حاجت خاص کرے ایکسپائر مسوران دا صدا گیا تو بالکل سمجھانا تھا بیمار مریض وقت ویکسین کرے پھر باقی جاتے بھی کہ نڑ گولی دوائی تے نڑ دی رٹ مکس کیا اچھا تین ٹھلے تین شاو تین تے ہوتا یعنی کہ ابتدائی مسئلہ مرے گی لیکن بندہ خیر مایوس مف آستے آستے واللہ کل گڑا تے ہاں بیماری تا خبر تمے گفتہ ماحول نہ خبر تمے کہ موئی صاحب افتے ایڈجسٹ کرنے کی سنی تو ابتدائی مطلب اخذ مسئلہ مت بندہ کھلی پریشان مف زخن صدا سڑا اندے کے داڑے بلو کلر نہ دا شاید خلق کرتے بلو کلر ہاں دانگا چھرک اکثر برے یخ دانگا برے اچھا دے چھرک انتے یا خاطر دا رستے کور کیا انتے اند بلو شاید اچھا گرمی تھی والا داختی کشی سے والا دا کلی تے کشی والا ٹھیک ہے ٹھیک ٹھیک ٹھاک دا بالکل خوش میرے دا رفت پانی کیرا اچھا دا ڈن فلس میرے دا تین کلی رہتا واہ مطلب دا ہلار کنا ہلار کیک او صوف کیک اچھا دا مشم خلقونو سکتا بالکل دا امبنا درخت خلقونو امبنا درخت خلقونو انار خلقونو توت خلقونو ٹھیک زیتون خلقونو ٹھیک اچھا تو دا نیچرل انوائرمنٹ میں لکھتا ہے لوگ کے خوراک میں لکھتا دا خوراک ہم مل لکھتا اچھا درختار بوڑ جو پیشن ہوا جی جی دا کونڈا دا پیشتن پس دا نہ دا اندے بند دا زیرو سے جالی بند کرنا اچھا ٹھیک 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 صحیح اور ویڈیو صحیح رہتا بس ٹھیک ککا وکٹ قسم نہ تو کن تو مجھ قسم نہ ککا ورے اچھا دا ہنجس قسم نہ جی ہنجس قسم کنے لے قسم نہ لیکن ششدانو ششدانو دا فندل بچے اچھا دا پیشن ات سائڈ دا پیشن ات سائڈ ہے نا تے دا تا بالکل برابر اچھا دا خن سنن پیشتن چوکا مچ مسود از غلا کونی گٹی بالکل اور مچے خلی دا مچ انت کرے ظاہر دا سگل شتان سے در سبت کل تامر کار مچ لگے اچھا دان میٹھو
دا د پر چونکا کوکٹیل اچھا اور دا پیشن میں مٹھو سے اور دا باز بہترین سے اور دا بھی بہترین مٹھو مختلف بھائی بریڈ سنوس ماشاءاللہ مختلف ورائٹیز برڈز سنوس نیچرل انوائرمنٹ بندق برے کسی اس رٹ مرے انتہائی بندق خوش مرے تو انشاءاللہ روکا کوریر وہ بھی نفالو کیر کوشش کرو ٹیم نفالو کیر اندونوں سے ماحول جوڑ چکتور تاکہ صبح تو بش بنیں تو انسانی خوشی ملے ٹھیک مادو کیا دا پن اچھا عاشق بھائی دان تو دا کنا سیگورا کو سیگورا کو جی او دا اسٹس مونوس اسٹس کرے پین رنگنا سی دا اصل دا نرما دا اچھا نرما دا دا بیدم لنگٹی دا سا دا بیدا لنگٹی تو سیٹ دا بیدنا وقتا مچیڑی بھر مری دا ہاو بس بھرو سادر سے دا خلیق نا اچھا اندہ جگہ دا دی سنور دا یک کتے خانور تو بید تسونو دا آو تسن کوئی 3-4 دانا بیدا تسن دا ویری گڈ لیکن دافتا سنبھالنگ بعض مسئلہ ہے لیکن یہ قدرتی ماحول تسونستا بالکل بالکل تو تجربہ مرے نے لہذا کرے دا بید تسونو تو بعض خوشی نہیں تسی بس دا ساحل سیزن انتنا تا صحیح. بیدنا تا وکا پا دی اچارٹ تا خورد تا اوکے اوکے ٹھیک عاشق بھائی دا اچنا فوٹو سیدھا دے رہا کیسے دا بلکہ دا یہ ہنٹ لاہورا آو تو ہمیرے خانات صدا کنے دوست بسکی بھئی وراٹی جوانو گڑا سے تے خوکو سے دا دیہی سوٹ اومونیا سے فوار سے دا اچھا فوارہ سیدھا بالکل ہاں دا دے لاہور الکس دا دے بھی لاہور انپوٹ یعنی نیچرل گڑا تو نے بعض دوستی کنے ہے بہت زیادہ دوستی ہے اور ہر بندہ کا نیچر ہے کہ پسند کی بے شک بے شک تو داڑی نن بس نیچرلی بہت جوانو دا اچھا سے ہاں جی دا اچھا سے صحیح ریگستان نہ کہہ دادی پر شپ اچھا عاشق صاحب دان تسی دا دا سے بعض باز سے دا باز سے دا دے بھی ہمیں کہنا اٹلا ہو رہا دا میرے ملا کنے خوبصورت لگا کہیں دا دے داڑین فصل کریں اس داڑے دا سگا بیسکلی چمن کا نا لیکن دا دے ہٹائے پھر داڑے کوالٹی کی تھی نا کوئی سبزی وبزی صحیح صحیح اور دا سے رکھی تو چمن یعنی فریش کہہ رہے نہیں ملیں گے ساگ دا چمن اسی دا چمن کا بالکل اچھا اچھا دا کونڈا نہ رکھ پیش پارا تھا جی براوی جی میرا بیٹی دا تو فیش کرا ٹھیک بعض ornamental پلانٹ پارا تھا خوبصورت والا بالکل بہت خوبصورت دا سال بارہ مہینہ ہوتے بالکل ایور گرین ہے ایور گرین سے دا سدا بار سدا بہار سے بالکل ٹھیک ٹھیک گڈ گڈ عاشق بھائی دان تو تخان اس گڑاس دا نیشنل ماحول مطلب دوست بری رکھا دا چونکہ ماتے کے تھے نال کونے تو باز زیبا خانم میرا اچھا دا ہوچاری تا دافتی تی جی او پیلا مری تا جی او اچھا دا مروسا مرے داڑے جی او مرور سے دامنا بانگو سے بانگو سے اچھا ہلیاں سے ٹھیک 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 چلو صحیح